پڑھیا پڑھایا کلمات طیبات کی تلاوت کی منظور و قبول فرما کر نبی کریم صلی اللہ علیہ وسلم کے وسیلہ سے تمام انبیاء اولیاء شہداء صالحین نقش بندی خصوصاً تمام صحابہ سے انبیاء شہداء بدر حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کے والد نوازیاں نوازے بیٹیاں بیٹے ازواج مطہرہ بارگاہ رسالت منظور و قبول فرمانا ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات ولوالدينا ولأساتذتنا جميعا اللهم اغفر لحينا ميتنا شاهدنا وغائبنا صغيرنا وكبيرنا ذكرنا وانثانا إلهي عبدك الذي قد أتاك مقرا بالذنوب قد أتاك يا كرم كمال من نلوذ به سواك عند حلول الحوادث یا اللہ بیماران سے کاملہ جزا فرما تمام غلیات و فرما جسمانی روحانی بیماریاں دور فرما حلال فراغ عطا فرما سب اتفاق نصیب فرما روح پاکاں دا صدقہ ساڈیاں گھراں نوں شاد اور آباد فرما کے مصیبتاں تکلیفاں پریشانیاں ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ وقنا عذاب النار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم إني أسألك يا قديم يا دائم يا فرد يا أحد يا ود يا صمد يا قيوم يا ذا الجلال والإكرام اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم انك انت التواب الرحيم وانت خير الراحمين والعافية في الدين والدنيا والآخرة انك على والمرض والكرز من كل آفات وحاجات ومشكلات وذنوب اطاعت اور محبت نصیب فرما والدین دی اطاعت نصیب فرما ربی اغفر وارحم وانت خیر الراحمین اللهم سهل امرهم وسهل اصابهم وارفع درجاتهم في العليين وألحقهم بالصالحين وألحقهم بالصالحين اللهم سیدنا مولانا سیدنا مولانا سیدنا مولانا یا ارحم الراحمین کھاؤ بچوں شاباش آرام نہ کرو